markii aargada aan ka baxayne hoteelaha ku yaalaan moho isbitaalka weynaay hoteel meesha ka mid ah waa bergaanka dadkii ay jirteen gabadhii waa sheekaysanay waa balanay inay xataa oo caawo ay isoo dhawayso aargada markii la joogay wadad xerintii waqti ay gadagtay waa ka siwaay baawurka asalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu asxaabta sharafta leh daawadayaal caawo waxaa idiin soo jeedinaynaa barnaamij aad u qaali ah caawo waxaa marti sheeke yar ofishaal u ah laba gabdhood oo dadweynaha ay aad u yaqaaniin waa binti bella iyo katra jaama katra jaamac yare katra qaali iska dheh iyo anigoo meesha aan ka marneen fuod cadde furow mayeele loo diida ma jifte waayahay katra qaali gabadhan waxay naga soo booqatay ay noogu soo martisay ay noogu soo imaatay Kismaayo Kismaayo aada u taqaaneen waa mahadsan tahay gabar aad iyo aad noo soo danaysay waaye marti noo ah annagana gacmo furanaan ku soo dhawaynaynaa bintine waa ogtihiinbo waa atriishada banaadir banaadiree kasoo dhex baxday magaalada Muqdisho waayahay haddii aan ku bilaabo Qadro Qadro caawo iyo binti halkan waxa waaye nin walba wixiisahaayo cabada dhexdiinaan ku jiraa asxaabta ku xiran sheeke yar ofishaal iyo intaad kusoo biiri doonto ool waa idin salaami qofnuuleh caafimaad allah ku siiyo waana salaamintiin sidoo kale anigana waxaa leeyahay dhammaan sheeke yar ofishaal asxaabta ku xiran waa salaamintiin habeen wanaagsan anigu waa Qadra jaamac yare salaamintiin soo dhawaada soo dhawaada maasha allah dhammaan anagana waa idiin salaamay dhammaan asxaabta oo dhan dalka iyo dibadda inta joogto inta ku xiran sheeke yar ofishaal kulli meel kasta aad joogtaan waa idiin salaamay anigoo ah cabdi cismaan abadir oo ku magac dheer fuod cadde furow mayeele loodiida ma jifta aniga naag ma furo maya maya waa aroosale ma furo yaaba aniga ani khalad soo iga dhaca waabaka qalin jibihaddii la furen waa farxayaan ka waran caawa halkan warayaal war ayaal idinkana warahaysin anna warahaya binti waxaan ku horumarinayaa Qadra jaamac yare Qadra qaali Qadro haddii aan baddaada soo galo Qadro ani feeristuwan aragtida aan kaa daawaday hawada waxaa igu horreysay sheekada hees aad qaaday oo aad isla qaadeen wiilkii maxalle magaciisa shicalo iyo yarkii kale salmaan carab salmaan carab maasha allah labada wiil ugu qaalisan oo ugu codka mac aad iyo aad haddaan laisxasdaynin ma fahamtay adna codkaaga aad iyo aad u fiican yahay horta heestaas jaceyl aan uqabo maadaama caawa dhinaceyga aa fadhisid xoogaa waa ii goosaaraysaa yaa dadweynaana ha maqlaano macnaha aydoo ceerin ah dalaal badan raga wax dheer dhaqankaagii wacanba wadnahay dhexdaabuu dhagarku ma quure dhulkana ku dhigima sidii dhalaan dhalayba dhamow ku dhawaystaa maasha allah maasha allah waa heestii aan maqlayay barobiyo
ما شاء الله ما شاء الله هستس يا سمي وحاسكلا إريدي يو لحنك وحاسكلا دي شالو موسك من حطو من مصريرة ما شاء الله الله بدو أسأل الله ما شاء الله وأبوان ولحميستي وفنان ما شاء الله وحليرني هذو قبليني وقيردي سيخانو قوشي والله كل ما قيرار كيكو هاي كسمايا نغسو بوغتي كسمايا انتي آذان نغسو بوغنين قلبك آغا محاكو جيري قلبي وحبقنا كجيري والله شاكير أفشالنا إمالو سي أدنو قدابني سي معناها سعيل أغبتي يا عاوواني لجوكتا صح أوكي مركي كسمايا أكسو بحدي محالا كل انتي انتي أسو سعتي والله كسمعي هرتك صبحي هرت مقدشي من ممكن راجو سما ها ما قال راجو سفر يعني وكابنا بحي كسمعي وبرشت مش أكل بارو مقدشي نصير أكل هذه مدوا نجو سما أتي أنا أنت أنا صوب من فنكي محي هذه كورتي راجو أوكي كسمعي أنت أجوكتي وح هذه كهية ويقعد كسمعي ده حديدة أو هذا كوكو خمسة تي ومليقة هذا إلو بين مجرى لا لا ولي بحقيقة حكاية من المجرى؟ ماي إنتك سمعي جو حقيقة بيمارك نعيب يجعل إيو وحو البو إنت بو إنت بو حقيقة بيمارك هير كسماي ما بجحن جحابو أنا كسماي إيه كستاذا ماي يا وركس تتكاس كده موينو كسماي وامير بخصورة والله تتكا لقصو ديو وامير اسكفي عن تتكا فقرت قردنك يا مسمويني حدا كسماي تكتنمارتي ولي قال نرش على حق قواني سابك التين بو مرت كسماي عنك واتجين من التجين كسماي كستاد والدي يجري لكن هذا بين أركي رتاع ورت كسماي كستاد كسماي كستاد واتجين سومال لا حقيقة واي أنا بعندها أنا بعندها ساري قيب كم إذا أركي كسماي قيب كم إذا معنا قصي رأي وقبض أو كسماي كستاد إيه معنا حوا برسمين دالي تسي والله يا كسماي دك فقط قلدن كام سن وياني ما هي مالسك بقصورة ما هي مالسك في عنوايا أو مركلة تقو معنا مالسك جيدك دك جوجا نارو خلاص كنون هذا أنا كأنو قاري وضع تجي ما شاء الله قاري عاسي وضو أنا مركز إيه أو تدريب تبين جرعة دت أو معناه وشقينا دولة ديورو أو مركا أو معناه سعودي كي ما دين هبي إن أنت سو بقدان ربان سو لابدان مركا أنا قاضي قارن جماعة ما يربين جماعة مجيرة لقلا جماعة مانجي وكسو بحي قبرة مركا كسو بحي جماعة عبار عن سعودي قبرة عن تيت مية باور هيك تبين ما باور عد غير والله قبرة كسمية يجي قبرة دي نعيش سو فلسطين وعيري وأفني سكرتها وعلى شكل سكرتها وده. قبل يعني فرحة إذا قصة وشيء كذا نه. كسمايو إن أنت جيتتك وح وكل بتفهم بدون ده. كسمايو طوله كده حي ما خانني. لكن جماعة مركل قبحه. كسمايو لا مجيء سهوا بدو كلا تجانتك. بس بين واي. أرجل أو لبر أفر عمله كطال. كسمايو مركل قشت. كسمايو مركل قشت. أرجل أنت هذا كلينا بناء كذي كوري كا قامون وعقول عليه ما خانه. سيدي حبس حبس عملها أكو يا لي مركز ها بربيو مركي أرجع أنا قبل عيني هوتيل أكو يا لا مو هو هذا كسيس بتال كويناي بتال كويناي هوتيل ماشي كميت وبرجع قدرت كي جبتن قبلي واشي كيسني وابلني إنه حتى أو عاو أي سوء لو بيسو أرجع مركي لجوجي وتد حرن في وقت أي قدرت واكسي وابور مفهوم تاني والله إذا كفلك الدم أما كسماي كسماي كجام أنا والي وسوء لو بنتي ee sheekada kuway soo dhaweyn guri aad tagtay ma mushakala ku shiisana sheekada iyo kaaga gasiisan ee taasoo dukumar ee noqday inta la soo maray aad ugu sheekeynaa leey wali sheekeynaa arkada intii baawurki uu xirmin baawurku waa gadagti gabartii meel ka baxdayaan way aloor waxaan soo xusuusti kismaay kistaara may haasis qof ma arate adduunka mudahay kartin dadkan macaamiishay dadkaasi wareysidaa leey adiga xaqiishina dadka wanaagsan ah helay aniga ma xanaaqin laakiin waxa jeeb gadal aan soo baxsaday ebel bakismaay ee kistaada ee caafiyaaday magaca uu ku dhac laakiin dadkeen taas ma aha okay qadri khali adii aan ka gudbataada binti bal waxa tahay bilanti banaadir bintidii la yaqaanay binti beelo loogu magac daray aniga oo buulista ka badanaynin ya adina wax badan na waa heystay heesahaagana aad ayuu macayeen fankana waxaan u maleynaa labadiina sida iga muuqato horta fan waxaa noqdo ninkii aad u jecel ma fahamtay fankana waxaa lagu helaa wadadiisa oo lagu helaa wadadiisa ninkii sabar sabar lagu helaa nin oo lacag raadiyay magac ma helo
كو قف فنانة إسلويني أدوس مايو عد كست أول هذا هاس كست أقوم أو قاضو وحبك مجران واي وابهدل ما مرك بنت وحي قتاوة هسي هذا أقاضي عبدا بو علي بنا قال تاجي هاي هاس كاس وحوا هلو هدين كاهلنا هل هبي حتى وشي ما قال هلو هدين كاهلنا هل هبي حتى وشي ما قال واقرت بنت أضو إجرالي أهانا يو وحارب تدوينا إن سيفع عبكا ومغلسيسد إن أقولايو كلها جاجي يا جعيلك إن أقولايو كلها جاجي يا جعيلك ورانا أمي قوشة واقاري واقاري قولك وادلي وادلي قوشة واقاري قولك وادلي قمبر كيسيا وفديسيا قمبر كيسيا وفديسيا قمبر كيسيا وفديسيا قمبر كيسيا وفديسيا نكيئي قوندي هاي حد وحاسس صوت هاس لا جنبر كيسيا وفديسي هانكي يقول دي هاي جنبر كيسيا وفديسي هانكي يقول دي هاي مركا هاس تاس ملك هذاي ما يوا الحياة سينو هدال سخا هدال الحياة سينو يا ميا وانا قصي بقبل كوير قوشة وقاري وقاري قولك وادلي وادلي قوشة وقاري قولك وادلي جمبر كيسيا وفديسيها جمبر كيسيا وفديسيها جمبر كيسيا وفديسيها جمبر كيسيا وفديسيها نكي غوندي هاي جمبر كيسي او كفديسي نكي غوندي هاي ها ورواي بنت هيستا يا سميه ابان شوي يا سميه محدي مريد شوي شويه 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 اكسايميا ها يا شوي ديرا هيرو بري حسن موسى ما يويلك او اذرك ويا ما شاء الله محدين شوي ما شاء الله ما شاء الله هيس ادو في عن واي جنبر كيسان كفديسين اي مريه اللي يقاني واي واتي ادا اوكي بنتي بيلو مركتك هو وينت او قبطي محي احد مرقت او كو قبطي انتي اد جوقتي اما فنك انتي اد سو غشاي وحالي اكو عيشوتي مجرا وحردد كاهاتي مجرا انا والله وحردد ايغاتي مجرا لكن سام فنكا او سو غالي بو مر والبو حن كو هم ديرها انا ور مركيغا ان غارو بس او وحا سميستني وح قرحان اي اهدان ان ددك بن او سو بندغو وحمعنا إيجان أو عجبنا أو إيجان معنا رايان هاس مرتلين معنا وقرتي أدي أنا وقرتي بنتي إيه قطرة أنا جا بنت حدا اسمه عجوز أركي عبدو حنا برندة ذا نجيفنا برندة ذي نجيفتي هبين سجال ساعة جنجيلك اسك صوفري وحان دقنا بوندودو اوتو اوتو غنجيالك اتك صوفوري واسو بحي بوندودو اكسو دقان دقي ونقرطوري دو مركان قدبه
يا أخل بقي سو أروري أنا أنا قم برتوري ده أمروي لك ويا بي جيسها في فيري وحصعد ملأ ودريم الليل نايت هاي وسو أردي الباب كفرنا يا مولود الباب معك صباح ذنة الباب كي أصفر وصباحي هاي جيت كان سوى طب ما باشال إكليب ما هاي جيت كان حلو جوسا جيت كان دحمرو يا معنا هاي موبايل كي موبايل كي نجح عندها قوتا مولود درس سوجي وصو كعيسر والكي كان قشتي كما عن قشتي شاركي عن قشتي نسيدي لو شيء عمل وكليبا لقبنو يا صباح الله يعمل صح وصباحي مسوجي دامك اسم سوهر دا ولا يمير كي مجوغو لكن أنا سروال كشنو يكبا كشنو يهول عن هاي ووجيدا مركا أمبرتوري أو دبي نفرنا عن سعني أنا جنولي أركي وحمر وينك إمادي أمبرتوري إسقوز كسو قدبي يا أسليا بقلبي سو أروري وسو أرد هذا إيردي أمرك إذا خبتي المهي قرقي الباب قو بلغي وسو أرد وسو أرد وسو أردي guriga markaan galay ganjeelka nina ka soo baxay wa asdaafna orlo jabsadi guriga aan galay albaabadii way xiran yihiin gogoshadii u taala mobeelkeena aniga watay bo wiilkayga banaanka ila saaxdo mobeeladii safiri wax laga ma qaadanin ninkii guriga u galay ninkii guriga u galay abeenada oo galay malaha shaqadeeda oo maqlay oo ka soo baxay ani waa galay asna orlo igu dhaafay bismillaah mara tugu ha توجو أهاي الباب كيا حرتي واقع قبائستي وأسك سونستي إدي وسوق كأن وحي وحي عن وشاجي بعبلي زوج جوكس إذا بفكر كوهايو فكر يرماها وحام جساع أركي عن راي حتى قرام هزار زينو وحي خيار كأي قرام لقى سارة عليا لقى سارة عليا راي جا وحكى له قرط ليجري أنا كتاسة إذن هايا هذا الصومالي صودا ودن كيغا أكفالي هس الصومالي صودا ودن كيغا ودن كيغا هوايو ودن كيغا هوايو كرتا ودن كيغا هوايو مقدشان كوهيرتا ودن كيغا هوايو مقدشان كوهيرتا halkii aan ku dhashiyo muqdishaan ku heestaan halkii aan ku dhashiyo muqdishaan ku heestaan muqdishaan ku heestaan ma sha Allah halkii aan ku dhashiyo muqdishaan ku heestaan kadra meel fahamti aan ku fahmay adiyad tan macaan way ma hoo iska muure waxa la yiri meel ka maqno ama ka muuqo sax ma sha Allah بنتي بنادر بنتي معها أما بنتي بيلو تتكي هرقو لهم بنتو دو معها يا صح أوكي وحاليري عد عن عيب لهين وعافمات لك قالو عن عجل كيوكو سي بنتي عردي ودنهيقا فالس كبضا ما إيقا دافتو عردي ودنهيقا عان شغاكو أوردي لا ساس مس بكو خبتي بعاشه ايه ها معاش ساس او خبتي اي ليني قدرا غزيرتي هاي على محلات عد ان قبل يومينو قدرا و اي هستي هستا المعان واي عرف كاغا اي وسو غوايا عيد عالي اتاي اي عنبر سو عرفايو عين كاغو كلي مال عريريو السلام قدرا جامع يري قدرا خالي خالي أي مطهي ما فهمت هذه تدوينا أولاً خالي أم كناهي أي كان خالي نويهن ما فهمت هذه مرك أنا غير هذا إذا نحاك جعلاتين سلمت غير هذا هذا معين وأنا خم عين من بشرك عين مكتع هذا غير هذا يوعجب سو بهم ما قلت غير هذا غير هذا إذا هدي والله اللحن حتى على صاره ليس يا نقول ليس وأنا غنايان ما فهمت هذه؟ سيدي هذا دنيا البدن عند راد هذا ودي ما فهمت هذه؟ وحاجرته من اللي ضاي قنتي كان كذا الكهستا أنك جورس ذا قد بون قعنتي إيدي وأنكي أنجرني واجر
قال كاجي ايجرتي قمونتيزا قبريه مكو قفاي السلام قبري قبر ما شاء الله يا قبريه مكو قفاي يا قعنت ايديب قوانكي انقارني واقر السلام سلام ما شاء الله يا اي خلعي اي وعوي ناش قولي ناش ناش نوعك استودرت نوعك استودس نلبك دار من النقل يا منورة يا قولي ناش ناش نوعك استودس نلبك دار من النقل يا منورة يعني فاكر أنت نوركي بقولي وبناقصله هناقصله بعد نوعك استود ناش ناش منورة يا منك عادي ناك نحسنني مية شكل ها مرك جيرار ذو بذيهين هسه إسكن غنايان وحاجرتو مثل ده هايو وحاجو جرتها جيرار دي جيك يعني عم بترتميني وحاكمت أدف دفتان إسكناف دجنانكو أديجو دول مجا أدكو أرديشت داو ما هي كفرصة مركي عن ده يراي سيدا العملاء قدرناي عن دول مجا أدكو أردي أوكي مركي وحارفنا داو ديال إن هذا الك إذن سو أفجرنو على وركن يوكو بغي وإذن جعلنا هاي أنا قصف الدول شاكير أوفشال شكوي مبادن لو إذن صوتنا قردو لايك سبسكريب شير انت بواكسو بحن كرتين أول أصحاب تساقوذ دنتين وإذن سلامي باي باي واما قشينا وغلينا بنت هذا الكيادة سبسكرايب لايك شير كومنتي شاكير أوفشال وبرنامج تحنقه ومر والبعدين سعناه بنتي إيه خطرة وحيشها قال هي سوين إزدبياله إني إسبوع عن صوص علو أتهلي دونتان شاكير أوفيشالو حتى وحكمت برنامج كترتنكا عنست راشنكا لأن يرى أتي أدو فرفرعون أي ما يهد كذب خطر أنت يا بقصوب أنا إذا براشنك ترتمينا معك ترتمينا وهي قبر كلامك عيدا كتاكي خطرة يمونو متانتي إذا منو مندرويش مندرويش أوكي مندرويش نقر عليها هاو وين اللي جوكتا منا اللي جوكتا وقريقو واج جوكتا منا لفرسة مندرويش وانا اللي جوكتا وحيدين لذا هيدين سبسكرايب إيقا كارسية دبينا أصحابتا وإذن سلام دمان وإذن جعلنا باي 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 باي